c'est bien. Alors la course dans les ruelles humides وكنجريو في الزناقي الرطبين bien sûr المبلولين بالماء. Enfin le maître nous libéra un par un واخيرا البقيت لقنا واحد بواحد. Avant de partir, nous nous dirigions vers l'estrade pour le saluer une dernière fois et lui baiser la main. قبل ما نخرجوا كنمشيو للبلاصه فاش جالس وكنسلموا عليه وكنبوسوا له lui baiser la main كنبوسوا له يدو. Chacun prit ses babouches au-dessus une étagère placée à l'entrée de la salle de l'école et s'en alla. كل واحد كيمشي يهز بلغتو من واحد ليطاجير كنقولوا ليطاجير واحد الرفوفه هذا اللي كاينين في الجامع بحال هذوك اللي كاينين في الجامع بيان سور اللي محطوطين في الدخله ديال دار القران وكيمشي. Il faisait déjà sombre quand j'arrivais à la maison. وكيكون العشيه كتكون العشيه قرب ظلام الوقت فاش كنوصل للدار. En attendant le retour de mon père, je mangeais un morceau de pain sec sorti de ma boîte à merveille et me plongeais dans la contemplation de mes richesses. En attendant le retour de mon père, فاش كانوا كنتسناو الوالد كناكل الطرف ديال الخبز حافي سك sorti de ma boîte à merveille وكنخرج لعبة العجائب ديالي et me plonger وكنعوم bien sûr في الخيال ديالي. Le cabochon de verre me fascine toujours. هذيك الدجاجه اللي عطاتني ديك المرس ولا ديك الصطفه اللي عطاتني رحمه me fascine c'est-à-dire كتفتني مازال كتفتني ديما. Je ne cessais de la toucher ما كنرصاش هي كنقازها ونقيسها de la regarder par transparence وكنشوفها بشفافيه de le serrer avec tendresse contre ma joue وكنحطها بحنان على حنكي. Ma mère alluma une énorme bougie fichée dans un chandelier de cuivre. الوالده كتشعل واحد الشمعه كبيره معلقه bien sûr في واحد الشمعدان chandelier de cuivre شمعدان بالنحاس. Ce soir la chambre de Fatma البزيويه brillait d'un éclat inaccoutumé. هذاك النهار البيت ديال فاطمه البزيويه مضوي على اكثر من جهدو ما موالفش. Ma mère s'en aperçut. الوالده مشات كتشوف sans quitter sa place بلا ما تنوض بلاصتها جالسه كتطور في رقبتها باش تشوف علاش رحمه بيتها ضاويه. Elle interpella notre voisine وعيطات لجارتنا. فاطمه tu célèbres un mariage؟ قالت لها فاطمه واش بغيت تحتفلي بشي عرس؟ Pourquoi fais-tu brûler plusieurs bougies؟ قالت لها علاش شعلتي بزاف ديال الشمع؟ Que dis-tu؟ شنو قلتي؟ Une lampe؟ attends j'arrive. قالت لها اشنو قلتي؟ بولا هاني جايه. سميه حسبها راه مضويه بالشمع بحالها ولكن فاش مشات هذيك اللي جابت بولا. Ma mère se leva se dirigea vers la pièce d'en face je la suivais. الوالده وقفات ومشات كتمشي للبيت ديال فاطمه البزيويه وانا تبعتها. Oh merveille! Au centre du mur une lampe à pétrole était accrochée. واو عجيب. Au centre du mur في الوسط ديال الحيط معلقه واحد البوله à pétrole يعني الجاجه. زمان كان كيضوي بالدجاج وحده كتهز هكا كدير فيها ليسانس وكتشعلها بالفتيله. سي بيان. ا بيترول اكروشي معلقه. Une flamme blanche et paisible dansait imperceptiblement dans un verre en forme de clarinette. واحد الفلام واحد الشعله ديال النار بلونش بيضاء et paisible هادئه كتشطح دونسي bien sûr imperceptiblement dans un verre en forme de clarinette في واحد الدجاجه مدوره bien sûr وديك الدجاجه bien sûr كتسمى لا لامب ا بترول ولا bien sûr كنقولوا لها بالعربيه الدجاجه سي بيان او الفانوس. تعرفوا الفانوس واحد كانوا كيضويو به سيادنا زمان والدينا كاينين بالليسانس والفتيله كتخوي ليسانس bien sûr وسط واحد الغطايه دايره هكا وديك الفتيله كتشم ليسانس bien sûr لان ديك الفتيله كتشم ليسانس وليسانس كيطلع من الفتيله الفوق فاش كتشعلها بالنار كيبقى شاده ديك الفتيله اللي فيها ليسانس bien sûr مع المده bien sûr كتطلع الفتيله لان الفتيله كتحرك bien sûr كيطرون كيدي لك شحال. C'est bien. Un verre de clarinette. Une glace placée derrière intensifiait la lumière. Nous étions, ma mère et moi, كنا أنا والوالدة complètement éblouis. كنا مسحورين بداك الجمال ديال ديك البولا. Ma mère me dit enfin الوالدة قالت أخيرا. Ma mère dit enfin قالت أخيرا. Ta lampe éclaire bien sûr قالت لها البولا ديالك كتضوي مزيان.
مي نيا-t-il با دو دونجي ديكسبلوزيون؟ قالت لها واش ما كاينش شي خطر ديال الانفجار واش ما خفتيش عليها تفرقع عليك دي ريسك دانسوندي ولا شي حاجه ولا تحرقك. اون دي اوسي كو لو بترول سون تري مو قالت لها وراه سمعت كيقولوا كاع باللي راه ليسانس ما مزيانش للصحه. سيان هادشي راه كلشي يحسد حيت ما لقاتهاش. فاطمه البزيويه غيسكا تيميدمون الوالده فاطمه البزيويه جاوبتها وهي حشمانه. Je ne crois pas qu'il y ait de danger. ما كنظنش بلي راه كاين شي خطر. Plusieurs personnes du quartier se servent maintenant de ces lampes. بزاف الناس ديال الحومه كيديروا كيضويو حتى هما كيستعملوا بحال هاد الانواع ديال لي لامب. Il en paraissait très satisfaite وكيبان بلي بيان سور راضيين عليها. Vous devriez en acheter une. قالت لها راه خصك حتى تشري وحده. La chambre paraît plus accueillante et plus gaie. قالت لها راه البيت كتبان شاعريه مستقبله وشاعريه بيان سور من الناحيه ديال الرومانسيه. Oui, répondit ma mère, on a l'argent les lèvres. الوالده جاوبتها وهي كتعرض شنو فيها. بيان سور راه ما رضاتش. Une lampe certes éclaire mieux qu'une bougie mais elle est moins jolie qu'un chandelier de cuivre. قالت لها الوالده قالت لها هي راه البولا عندك الحق راه كتضوي مزيان ولكن راه داك الشاندلير دو كويفر داك الشمع هذا علاش كنحطو بيان سور عنده بيان سور بلو جولي كو راه هو زوين عليها. يعني داك الشمعدان ديال الشمع زين على ديك البوله. ما كوريوزيتي طomba الفضول ديالي طاح صافي ساليت. il m'a pris la main الوالده شدت يدي مو غامنا شنو وداتني صافي الوالده طلع على الدم وبيان سور غادي تبدا تشرجع حتى يجي المعلم عبد السلام. il ne dit rien il ne dit plus rien jusqu'à l'arrivée de papa. ما قالت والو حتى جا الوالد. il prépara le dîner comme un ordinaire وجدت له العشاء كيف مع العاده. disposa la petite table d'or ronde وحطت قدامو ديك الطابله المدوره. rassembla à portée de sa main les accessoires pour le thé وجابت باش يعمر لهم هو ياتي. lorsque mon père franchit le seuil de la chambre الوالد فاش قرب يدخل ديال الباب je me précipitais pour l'accueillir بديت كنجري باش نستقبلو. sa face devint rayonnante الوجه ديالو كيبان منور. il se baissa وحده me saisit sous les ailes وهزني هنايا في يديه. et me souleva à la hauteur de son visage وهزني حتى جات وجهه. il devint lourd c'est infidèle c'est bientôt un homme. قالها ولا ثقيل هاد المسخوط هذا راه ولا راجل. non lui dis-je. قلت له لا je suis un homme comme j'aurai une belle barbe. قال له لا الوالد غادي نكون زوين ملي تكون غادي نكون اودي راجل ملي تكون عندي اللحيه une belle barbe ملي تكون عندي اللحيه زوينه. à la saison des pastèques قال له في الوقيته ديال الدلاح j'ai me frotter les joues avec leur jus. في الوقيته ديال الدلاح غادي نحك القشور ديال الدلاح مع وجهي. aucun point ne me pousse حتى ينوض ليا الزغبل بيان سور. toi papa encore et c'est encore la saison prochaine. قال لي الوالد الصيف الجاي ان شاء الله وعاود جرب. me dit mon père peut-être obtiendras-tu quelques résultats ربما يكون عندك نتائج. tu auras alors une belle barbe noire. قال له غادي تكون عندك لحيه كحله زوينه une belle. toi papa tu as deux poils blancs à ta barbe. قال له انت الوالد راه عندك جوج زغبات بيض في حيتك يعني بقيتي كتشرف. je vois que tu vieillis كنظن بلي بديتي كتشرف على الوالد. non me dit mon père non c'est une simple envie. قال له لا هذه simple envie هي زغابي النور وداكشي. il vaut mieux avoir une goutte de lait dans ses poils de barbe qu'une figue et une grappe de raisin le bout de nez. c'est bien. قال له راه مزيان يكون عندك شي قطرات ديال الحليب في اللحيه ديال قطره الحليب يعني جوج زغابي ديال بيان سور ديال جوج زغبات ديال الشيب. cette remarque provoqua chez moi les grands éclats de rire. فاش قال لي هكا بديت غير كنضحك. le dîner était délicieux. c'est bien. العشاء كان زين. le dîner était délicieux. un mets que je préfère entre tout les pieds de mouton au pois chiche. قال لك واحد الطبق كيعجبني من بين هذا الشيء كامل. des pieds de mouton الكرعين رجلين الخرفان الكرعين au pois chiche. شنو هو لي pois chiche؟
اللي كاين معاهم كيتدار.